يا ايها الذين امنوا اتقوا الله حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون يا ايها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحده وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والارحام ان الله كان عليكم رقيبا يا ايها الذين امنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم اعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اما بعد فان اصدق الحديث كتاب الله واحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعاذني الله وإياكم ما أنت وحن فيلا يا تاريخ ده هجريه وحرم من السجال يلا باتن تاعي كنافر بقول يلا بيا فرتن aanu hijradii nabiga kaleey salaatu wa salaam aan ka joognaa aan miladiga cidda tirsata waxaan filayaa inay tahay 17 bishan gaalada bishii 9aad 2020 meelaha aan doonaysaan aan marti iga dhigteen inaan wax ka idaahdo horta waa muhaadara daatu qiimatin aaliya haddii ay hesho majaalkeeda iyo waqtigeeda iyo waxa ay u baahantay la siiyo waa muhaadara aad u qiimo badan sidaa la idiin soo sheegayna limaada intimaauka ila islaam bal waxaad ka fikirtaa islaam baanahay maxay ka dhigantay horta ninkiina cabdulla xasan markuu soo araartay ayuun baa wuxuu ku soo gabagabeeyaa alla ilaahay islaam baanahi iyo umalku waa been islaamnimada waxaa la rabaa in la fahmo in la garanab sheego inta aynaan xallilin masalada ciwaanka ay inoo sheegeen imaka wadaadadu inoo sheegeen islaamka inuu abtirsanaynaa waa kuma muxuu yahay culimmadu marka ay islaamka qayaxayaan كلمة على الإسلام أصلا ما يسلم مصر كهل كاسو مركاسي مصر كي بمركاسي أو أه إن لوه جان سما الله عز وجل حلوه جان سمايا وعباديسي إلهي لوه عبادي سنيو ده وحي سقو الضوء ماذا وشرعي إسلام كاسي ومعناها عام كا أم بيضر دمي إسلام بيهاي إلهنا سبحانه وتعالى أبي الأنبياء بو سفينيا ما كان إبراهيم يهوديا ولا نصرانيا ولكن كان حنيفا مسلما لمن كان أقول دولة لي كريستان كأيو يهود أي إليه نبي الله إبراهيم عليه وعلى نبينا صلاة والسلام حق يقوها الدين تيدو هايست عربنا ويشيغ نيسي نبي محمد بالله من ملة إبراهيم dibadna nimanka waa laga dadafeeyo waxa la yiri haba yaraatee yahuudina ma ahayn oo diinta yahuudiyadda ma haysan isagaaba ka horreeyay nasraaniyadana la mid laakiin muxuu ahaa xaniif muwaxid buu ahaa waxaa baadilka intuu ka yimi diinta xaqa markaasi xaggeeda yimi oo u soo ishay oo muslim ahoo u istislaamay ilaahay subxaanahu wa tacaala wamaa kaana min almushrikiin kuwa ee mushrikiinta ana iyagana kama mid ahayn ملكة الصبا مركي أي النبي سليمان تيمي وحيت إذا أسلمت مع سليمان لله رب العالمين وان إسلام بيت وان هو جانسلي سليمان معي سحالة نهاي إلهي رب العالمين وحي هراء مركا الشرك السميان قال لما كو قل دمي وان كسر النقضي مركا سي إسلام نقضي توراة با إلهي كورما يحكم بها النبيون الذين أسلموا كتاب كي التوراة
nabiyadii ilaahay subxaanahu wa ta'aala uu hoggaansamay wixii uu amray ayaa waxa ay ku xukumayaan lilladiina haadu kuwa ee yahuuda ah warrabbaaniyuuna iyaguna waa la mid waa culamaa caamiliin mucallimiin yarubuuna annaasa tarbiyatan saalixatan dayiba waa culimo cilmigooda anfacay maanta waxa ina dhibaya mihnada culimanimo iyo mihnada sheekhnimo iyo nafsu yacni ahlu lcilmi waxa ay yihiin baynu kala garan kar lahay sheekhnimadu iyo wadaadayntu waa xirfado maanta layskaga xoogsado in fara badan laakiin ilaahay subxaanahu wa tacaala cadyada risqa ahlu lcilminimo ama dalabu lcilminimo ama daacinimo waa cadyadaha ilaahay bay ka mid tahay subxaanahu wa tacaala waana arin muktasabah oo qofka ilaahay waafajiyaa waa uu kasban karayaa haddaba rabbaaniyiintu kuwaasay ahaayeen cilmiga intay barteen bay iyaga naftooda horta uu anfacay dabeedna mucallimiin bay noqdeen dadkii waxbaraya oo ku rabaynaya tarbiyadda wanaagsan iyo cilmiga markaa uga bilaabaya xagga hoose ilaa ay la koraan walaxbaar culimada dee iyaga aclaamta noqday ee kelmadooda adduunyada oo dhammi ay isha ku haysa ee lagu daydo intuba kitaabka waxbay ku xukumeen aayaad fara badan baa ilaahay kaga warramay islaamnimada caamka ah haddaba towraad iyo injiil markuu mid waliba ahaa diin qaa'im oo shaqaynaysa yahuudda iyo kiristaanka mid waliba diinta uu nisbo sheegtay markuu ku dhaqmayey shaki waxaan lahayn islaam inay ahaayeen laakiin inaga halkan maxaynu ka warramaynaa islaamnimada gaarkaa waa muraadka aan u jeedno caawa ilaahay in lagu caabudo sharcigii nebi maxamed calayhi salaatu wasalaam waana muraadka aanu mid kale jiraynin intii nebi maxamed la soo saaray islaamnimo kale loo jeedaa mayna jirto camal kasta oo aan ku sugnayn islaamnimada millatun diinu maxamed sala allahu calayhi waalihi wasalam baadil buu noqonaya ina diina cinda allaahi alislaam ilaahayn baa yidhi diin kale inaanay jiraynin diinta islaamka mooyaane dhammaan diimihii oo dhammi aan islaamka ahayn waqtigani waa waxaan la aqbalayn ama yahuudiyadda ama kiristaan ama majuusiyadda ama buudiis iyo hunduug ama raafida dheh ama calawiyo dheh ama nusayriyo dheh ama balaayo jinni dheh waxalaale waxaan diinta islaamka ahayn oo dhammi wax shaqaynaya ma aha diimihii horee samaawiga ahaa dadkii loo soo dejiyey intii aan la nasakhinba way ula yimaadeen inay xarifaan ay leexiyaan oy bedelaan waxna ka dooriyaan asalkeedina waaba mansuuqo bibicsati nebiyina muxamed sala allahu calayhi waalihi wasalam intii nebi maxamed la soo saarayba risaaladiisaa lagu nasakhay kuwa markaa diinta islaamka mid aan ahayn maantale waanu haysanaa wax ay ka soo galaan islaamnima ma jirto lagumana tirignayo waxaa laga yaabaa dadka caamada ah qaar ka midii inay u fahmaan diimaha inay yihiin markaasi kuwo iskhilaafsan sida madaahibta diinta islaamka u abtirsataa oo leeyahay madhab abi xaniifa iyo madhab imaam maalik iyo madhab imaam shaafic iyo imaamu axmed siday madaahibtaasi islaamka dhexdiisa fiqiga markaa wax ugu kala tegsan yihiin ayaa laga yaabaa caamada waana la dhacsiiyey in badan oo ka mid ah diimuhuna inay sidaa yihiin dabeedna maanta dadkii muslimiinta laga dhaadhiciyo macbad sida masaajidkeenna oo kale ah qibladii yahuudda iyo kiristaanka iyo islaamka iyo kuwan macbuudiiska soo galo oo la yidhaha wuxuuba ilaahay bay wada jeedaan meel hala isugu keeno ee boqoradan kufriga diinka baxa iyo riddada casrigan saxeexay waa siday dadka ugu baaqayaan inay qiblada markaasi u jeediyaan maanta dhinaca yahuudda u jeeda iyo dhinaca kiristaanka u jeedaan arrintu inaanay cayn ka ahayn baynu doonaynaa dadka inaynu dareensayno caamada markaasi inay arrintaa fahmaan arrintaasina ay tahay qalad aada u weyn iyo jahli foolxun qofka sidaa markaasi fahmaa oo nebigun baa laysku diidaye diimuhu waa dee ilaahunbaa xaggiisunbay ka wada yimaadeen nebigun baa laysku diidaye soomaali badan dhegahooda waad ka maqli kartaa horta haddii nebi maxamed la diido diini ma jirto calayhi salaatu wasalaam
dadka marka diinta islaamka waxaan ahayn u abtirsanaya iyagu horta nafahooda iyo badankooda way daalinayaan xoolahooda ayay meel cidlaa ku bixinayaan waxaana laga yaabaa inay gaajiyo haraad kulayl iyo dhaxan dagaal iyo colaad intay ku dhex galaan ay halaagsamaan iyagoola waxaanu ku baaqaynaa diin aan ahayn diinta islaamka sida nimanka mubashiriinta la yidhaahdo mubashiriinta nimanka la yidhaahdo macnaha waa kuwa daaciyiinta ku baaqaya ila nabi ciise ilaahay nabi ciise ha la caabudo kuwa caynka ku baaqaya mubashiriin la yidhaahdaa xaqiiqa ahaana waxaa weeyaan waa munasiruuna mudiluun iyagu markaa kiristaamayn bay wadaan dadka inay diinta markaa islaamka ka saaraan oo ay gaalnimo oo kiristaannimo wax la yidhaha u celiyaan dadkana ay lumiyaan weligay ismaan odhanin qof inta meel cidla a lala galo oo iska jaahil ah luqmatacaysh doonayo haraadoo gaajooday oo isla belmarun maad aragtid in lagu dhaha ciisa ilaahay caabud inuu is odhan lahaa intaad gaajada ka baxayso hinhidhe laakiin maan filanin inta waxbarasho iyo mu'asasaad cilmiya waddanka la keeno oo uu baadariisa soo taago uu idhaahdo ilaahay waa ciise ama saddexda midna meelaha buu ka mid yahay ama waa ininkii ilaahay oo si calaniya loo yidhaahdo oo uu xiisadda ka baxo wadaadna uga dambeeyuu xiisadda diinta galay soqno hargeysay ka dhici ismaan odhan laakiin maantay jirtaa wadaadow ama isjiidsiin amba indhashareer ka xidho waxaa hargeysa ka jira maanta ilmihii yaryaraa dhegihii baa ballaadhee mid wuxuu ku yidhi ma jirto waxaan ahayn dabeecad ilaah waxa la yidhahda ma jiraan midna wuxuu ku yidhi ilaah koonka abuuray ma jira ciise ilaaha aabbihiina waa howlgaboo meel buu fadhiyaaye ilaaha markaa shaqaynayaa ee maanta xayaatada dhabka ah markaasi ku siin karaa waa ciise subxaana allah horta kuwaasi iyagu dee nafahooday halaagayaan waxna way lumayna waman yabtaqi gayra alislaami diinan falan yuqbala minhu wahuwa fi laakhirati min alkhaasiriin ilaahii markaasi ambiyada soo diray qur-aanka soo dejiyey baa waxa uhi axadka meel aan islaamnimo ahayn diin ka raadiyaa xaasha wax laga aqbalayaa ma jiro bale axad halaagsamay buu noqonayaa oo kuwa halaagsamay ka mid a khasaaray maalinta markaasi aakhire la yimaadana mayna faa'iidayaan idlaaqan haba yaraatee waxaan ahayn khasaare bal yaslawna annaara naar ololaysay gelayaan caamilatun naasiba taslaa naaran xaamiya tusqaa min caynin aaniya labada tafsiir mid ka mid a adduunyadan waxay ku taalaysaa waxay cibaado moodayso dabeedna markay qiyaamaha timaadana naar bay gelaysaa oo weliba heerkulkeedu dhaafay wax la qiyaasi karo waxaana laga waraabinayaa il naara oo kulul kuwaas ayay yihiin kuwaas ilaahayna wuxoodii wuxuu dhigay markaa ka dhigay biyo cilndaashay qadimnaa ilaa maa camiluu min camalin wajacalnaah habaa'an manhuura waxaad tidhahdee markaa hugufka yareed markaa dabayshu boodhkaaga aad ka tunto gacanta hawadaa mara ee sidaasaa loogu khasaaray wixii ay sameeyeen haddaba muraadka loo jeedo islaamnimadan sharxi doonno waa dhammaan sharaa'icdan aynu samaynayna daahirka ah iyo maxaan ku dhaha midda baadinka ah laakiin ma aha shay qasiim u ah oo u dhigan markaasi iimaanka xadiisa jibriil ku jira ee markuu nebiga u yimu lahaa mal islaamu wamal iimaanu wamal ixsaan ee islaamnimadana acmaasha daahirka ah iimaankiina acmaasha baadinka ah uu ku fasiray iminka looma jeeda islaamka kullu baa loo jeedaa oo iimaankii markaasi maaha shay la barbara waxaa loo jeedaa oo keliya bale muraadku dhammaan sharaa'icda islaamka haddii salaad la yidhaahdo waa islaamnimadun baad ugu imanaysaa sikadina waa la mid islaamnimadun baad ugu imanaysaa siyaam iyo xaj tawakulka ilaahay in la cuskado lagu kalsoonaado arrimaha oo dhanba laasiyamaa arrimaha ilaahay subxaanahu watacaala uu la gaar yahay aan cid kale awoodaynin in ilaahay ku siiyo mooyaane cid kale looma tala saaran karo lianna waa shardul iimaan ba shardiga iimaanku ku ansaxa weeye oo haddii markaa tawakulkaa la waayo iimaanka aanu jiraynin islaamnimaday ka mid tahay cabsidaad baqanaysaa ilaahay subxaanahu watacaala inaad ka cabsato islaamnimaday ka mid tahay shara'icda diinta oo dhan islaamkay soo hoos gelaysaa yaa ayuha aladiina aamanuu irkacuu
واسجدوا واعبدوا ربكم وافعلوا الخير لعلكم تفلحون. إيمان هرت أسس دبنا عمل كي كلا الله كاري ركوع يسجد واركان صلاة دوجوا وين سكار الله عبري صلاة دي تو كذا الله عابد الرب جا حق ويا شيء لأن ويدنا أبوري ويدنا رساقي ويدنا برباري ويدنا مامريا إله أصبح حق ولا عابده سمايا وح خير كلا يرى ده وح ويا نتيجة دوام حي وقولي سني سمركا هذا بوح أقوين أبترسين لو أبترصده الله سمايا مركزين إن شجعش مال مركزين مركز الله انتصابه يو إنه أضنك كقولي شرفت أقوين إنه إله الحريرة جل وعلا تاسو كان يسأين أضنك حصله أو سجناده إسجى كرامة يلي بنت يسعادة أبدي جنا وهرب ولي أدونك دجناش مهليه الله وهرب مركزي هركا وقارو إله سبحانه وتعالى والله حيله كحر نادى الله سبحانه وتعالى قايبها يقابك أن شيء شذا إسلام كلا شيء غنا يا وأن نعمة الله وبحيته وقوي مركز لقي ما أدون رشة عين الله حيوان نعمة بعدها إسلام نما ووحى إلهي نسي وحى وقوي إلهي بأن النبي جئنا كل محمد عليه الصلاة والسلام وما أرسلناك إلى رحمة للعالمين النبي جئنا يفكر دير لجاريان لأن ما رجى الشهر لي بلاية الصومالي الدين عين النبي عين أي قيب نقدين النبي جاء إلهي وحى الصدر الضوء مضى إنه قلنا حريص حتى القوة أعرف ميننا ما تعود أجيبين النبي عليه الصلاة والسلام حريص بوياي نعم داسي وحويان جودهان الضمضة جارهان المسلمين إلهي سبحانه وتعالى وحوك سودتشي النبي محمد ما رنتي عرفه يسقو تاعن عرف اللفتي ده بيج أي مركعة هاي إن حجة الوداع وحج ورسولك حج في الإسلام وجنه الرية وجنه دمبي ما رين أوتش معاه أي اللي سودتشي اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا ما لنكا والرسول كجمعها عرفتها أقنا أي إلهين وحاو الوحان إذين كملي إذين كدين تينا حديقة أذيك غير كيلة لقول هذا كورب واتسلو تاقسة خيرا محاد كربتها أي دولان نساء أذين كدين تينا با إلهين نقولي حدي دينتو محاين أطا هاي مركا دينتو هو الدين تيني وذات هبل إيو إمام هبل إيو شيخ هبل باك مسؤول ماها دين الشعب كيدي واكن للدنيا إنا إلى عليا عدنا بقاني أوقف إني هبايرة توحو قيسته ولا ده بيجي لقول سودة شيء عليه صلاة وسلام إنت هاي بيجي لقول حد كتبه لأنه الدين أتممت عليكم نعمتي نصري يعسي يا غنيمة وحول بي لهي نعمة دي سواي نقول تاميرة ورديت لكم الإسلام دينا رضي لنا الإسلام يهودية إن يهوديين نقولنا إلى هاي نقول مرة هالي نقول إنه كريستان نقولنا إلهي نقول مرة علي نقول إنه نقولنا الرافضية إمامية إيوم حانقل هذا علوية النصرانية إنه نقولنا مركاسي بوديس إيو هندوك إيو بلاية كالي إيو كريستان الله الرالي ما نقول نقول إنه ديمقراطيين نقول إلهي الرالي ما نقول نقول إنه هنتي وداك إيو شعية لنماضنا الله الرالي ما نقول نقول إلهي وحده ورديت لكم بالإسلام الدينة حق دينه إسلام من برا ليه دين كان نقضي بإلهي سبحانه وتعالى هذا بقى الخير كله الخير واجد الخير باقي ما دام دين الإسلام باقية مر هذا إنه دين إسلام هينه خير أردن بينه هينه يعني إنه دين تو دحده وجرنا برتنك هلك معدة دين تو وين إنه أوفر دينه هريره أنا وردي هينه دينه الله صدق نقوله بقى أرض يربان هيانو وليمان ماذا حكروا تاجب فرجد يو واحد بوحسي يعني مل عدو قصر دعكره خداد نقطة مركزي شخصي معني أو بوحة إن علي بن أبي طالب مركو أصنام تجتبيني إن يربوها فاطمة بنت الرسول مركي دين الدفاع عيسي صعرتي أبيه النبي يوم مدرلا صاري أنت مدرتي كتورته وكرت رزاني منكي سراديد قريش واحد دون تأفقد كلام ده شيء هل كايس كبرتي وحيد أصغر أصغر أولاد النبي صلى الله عليه وآله وسلم عرورتي الرسول كي يري
haddii dhulka maanta ay dadku diintooda ilaashanayaan, waxaan maanta dhacayaa may dhaceen. Walaalayaal, halkaasi waxaan doonayaa markay faafto fitan oo meesha adduunyada markaa soo degto, waxaa mixnada la yidhaahdaa, balaayadii iyo ibtilaaguna bato, noocyo badan oo qofka bini aadankaa lagu maangadayo oo lagu lugoynayana ay aada u soo farabateen, masaa'ibkina uu noqday wax aad iyo aada u fara badan oo daran, oo sigadii colaadeed ee islaamka lagu soo qaaday awaariheedii uu karayo. يبقى الانتماء إلى الإسلام قويا. قال الإسلام كين لون سبشي يعني الله أبتر سنة. وحنا قلنا يا مركا هاي سشدي سيشي سشدي سو مد قوة وآن لعلي عين وحبيرات شبه هي شكي لا لجلين. مركا استو قربة الإسلام قريب لماذا إسلام كو أي سيد الراتو وحي سيادين يساقفك مؤمن كأنه نقدم متمسك بالدين. عبد الله بن مسعود رضي الله تعالى عنه نبي كوري عليه الصلاة والسلام إن الإسلام بدأ قريبا وسيعود قريبا كما بدأ. فطوبى للقرباء. مسلم الترمذي أحمد يقير كتب وريين إسلامك قريب وها وحلق عد لوني قالوني شيء قالوني أو سيد النيف كبادي داهي دوية دوحان ولن ولن جرين هدو صغلو isagu waa ka ciyeeyaa oo ka qalonaya oo tagaya iyaguna marka ma ogolay inay soo dhaweeyaan. Nabi Maxamed baa la soo saaray sidaas marka dadku dhamiyeen islaamnimada u shuaysteenay marka u qaleeyay oo qariib uu noqday. Waanu u laabanayaa akhri sabaanka sidoo markii hore ku bilaabmay, laakiin maalinta dadka diinta islaamka ku midtida ayaa janno iyo liibaan ba helaya. Qiilama ya Rasuulullah, qurabadu waa ayo liibaanta helaya iyo jannada. الذين يصلحون إذا فسد الناس مركي ددكو خرمان يفسهادان بي إصلاحنا يعني دد كاسوا يام قربة آخر الزمان أي النبي عليه الصلاة والسلام. ولا ليا القربة ذي هريكو قريب نمضى اللباد إسلامكو ماها مسلمين تي أولواي أما إنا يراتي لكن وحي تهي وحا مركا أهل سنه باتقي وحي رو أقليادنا ويكهارين حتى حملة الإسلام إسلام صحيح بعلى الربا مدسك حكم يون حقيقة هاي لما الربو إسلام كي صحيح عادت كي حمبار سنة إسلام مدي أي صحابة أوغايين أي جرين أي ينأي ضبقين أي كل دقمين وحي ربا ما أنت هايست إي يرأو يربا هايست ده بيد نقف كما أنت هايست وحي نقونا يا وضد قرباء وضد أوكل أوفر ربضان وحنحن أي كل حجران. الرواية دا عمر ابن عاص با رسولك عليه الصلاة والسلام مركي لو يديكوا قربد وايو أناس صالحون في أناس سوء كثير وضد يقو صوبا وضد كلاف ربضان وترب علي وحن حنكو دحجرا من يعصيهم أكثر ممن يديعهم عدة يسيقى مركا كهر جيدا عاصيه يسا أمر كودي يتلدو دي وحي شيقين بكهر جيدا وحي كبضان تي عدة يقى أدي عصان. والحديث سقنا حسن هذا أول الليال هودي قفك مانتا وسكها والراعية بدعادي شهواتك قفك وحي نفتي سوچعشها أي عيدة كبدا سلامي ودي وحاسا ديها أي حقيقة ها إلو نسبة شيئاني مركا حديث كاسسو تلمامي يا أحمد يوم مركا جوري يدبراني وريني يعني حسن صحيح هذا مركا وقود حسيني ألباني هذا أول الليال انتماغ إسلام كالله وابتر سنينا يعني وحويا في هذا الزمان وامدا لدون يمركا عدم دي دون يكور نقطة وين يكور طلو ساد كان عنصري لمدى اي اوك عضو وحدة المسلمين انت انو عنصري لمي قبيالد ايو قبليس ايو حسب ليسوه الي ايو انت انو ككرنو وين انو قرنو وحدة المسلمين في العقيدة إن أمة إسلامة أو قوة أبترسة عقيدة الصوبان
oo aanu carabigu ka fadli badnayn ka cajamiga ah oo aanu ninka cadi ninka madow ka fadli badnayn ilaa bitaqwa allaahi tabaaraka wa tacaala allah in laga cabsado mooye ina akramakum cinda allaahi atqaakum laba qodob baan intaa isdhexgeliyey oon doonayo ilaa afar qodob inaan kaga hadlo laba qodob baa ii haray ka saddexaad waxa uu yahay maxay ka dhigan tahay inaad u abtirsato ama u nusba sheegato islaamnimo islaamnimadaadu ma waxa ay ku fadhidaa aqoonsiga jawaaska iyo teesarada lagu dhigo ee la yidhaaha shakhsigana waa muslim ma waxay ku fadhidaa abtirsiinta nasabka qabiilada sidaad reer hebel u noqotay wilaadada iyo dhalashada inaad islaamnimada ugu abtirsato oo lagu idhaahdo ma islaam baa tahay mise wax kale oo tiraahdo waayo su-aasha maxaa keenay reerkaygu waa muslimiine war reerkiina laguma weydiinine adigu maxaa tahay daadar soomaali baanu naho soomaalidu waa islaam inay halkaa u taagnaato qofka jawaab xatmiya weeyaan waxaa loo hayaa taasim haba yaraatee islaamnimadu nasab iyo dhalasho iyo dhaxaltooyo iyo aqoonsi iyo nooc shakli kale oo ka baxsan markaa meesha oo iman karaa islaamniyihii ma jiraan waxaasoo dhan waxaan lagaa aqbalayn bay noqonayaan lagama maarmaan inaad noqoto muslim diin islaam si xaqiiqo ah ugu dhaqmaya oo u sheeganaya uguna camal falaya sida ilaahay bay noo dooray inaynu muslimiin noqonno inoogu magacaabay kitaabka ilaahay inaynu cuskanno sunnatu nabiyi sala allahu calayhi waalihi wasalam innagoo adeegsanayna ilaahayna uu uri wajaahiduu fi llaahi xaqa jihaadi riya riya aniga jihaadka qur-aanku ka warramay baan idiin sheegay wajaahiduu fi llaah xaqa jihaadihi ilaahay baa qur-aanka ku yidhi waxaan doonayaa mida bal meesha soo dhigadhigee u yimi inuu wax naga faa'iido uu sahay wanaagsan la noqdo jihaadka ilaaha qur-aanka ku hadlay ee soo dejiyey ayaa inagu amray inaynu wax qaaliya iyo naf iyo maal iyo dadaal aynaan waxba hambaynin allah diintiisa iyo amarkiisainuu kor noqdo xaq jihaadka uu xaq u leeyahay umanaga gaadhiba karina yaa rabbi fataqullaha ma stadactum inbaanu qaadanaynaa fataqullaha ma stadactum waa intaan kari karno huwa ijtabaakum allah baa idin doortay oo muxuu inoo dooray diinta islaamka wamaa jacala calaykum fi ddiini min xaraj diintu ma adag jihaadun bay ku baaqayaan ma jihaad baa la kari karayaa caalamkii qarnigii koob iyo labaatanaad baa la marayaa waa xillima ma jihaadka gruus miisalas baa maanta la isticmaalayaa nugliyar baa la isticmaalayaa jihaadun bay hayaan adeer jihaadku diintuu ka mid yahay ilaahayna wuxuu uhi wamaa jacala calaykum fi ddiini min xaraj diinta dhexdeeda wax cidhiiri iyo diiqa idinku ima diinta gebigeeda yusri hadday waxoogaa mashaqo iyo cidhiiri dareentana waxaa lagu saarayaa yusri oo ruqsad baa lagu siiyey waxaa lagu yidhi waxaa cidhiiriga ku geliya ka bax millata abiikum ibraahim milladani waa la mid ama waa iyadii milladii iyo diintii nabiyullaahi ibraahim huwa samaakum almuslimiin ilaahayn baa inoo magacaabay ama tafsiirka labaad nabiyullaahi ibraahim baa mar hore ummaddan ku magacaabay muslimiin inay min qablu qur-aanka ka hor wa fii haada isla qur-aanka laftiisa kutubtii horena waxay inoogu qoran inaan muslimiin nahay diinta naloo soo dejiyey qur-aankani markaasi uu yahayna waxaa inoogu markaasi naylagu sheegay inaan muslimiin nahay liyakuuna arasuulu shahiida liyakuuna arasuulu shahiida calaykum shahiidan calaykum rasuulku waa inagu markhaatiyey waxaynu khayr iyo sharba falayno watakuunu shuhadaa calan xikmadda loo keenay waa taa inaguna ambiyada kale iyo ummadihii loo diray aynu markhaati furaynaa ambiyadaas inay xilkii gudbiyeen oo dadkoodii ay gaadhsiyeen lana rasuulkeenna inoo sheegay oo diintana naynagu warramay fa aqiimu salaata waatuu sakaat de markaa salaada ooga sikadana bixiya labadaasi waa qarinataan daa'iman ma kala hadhayaan salaada iyo sakadu wactasimuu billaah inaan ilaahay isku ilaalino un ilaahay ku kalsoonaano oan isaga markaasi cuskanno
baan ila garaba quwa mawlaakum balay meel kale inay lagu gargaaray markaa inaga mawlaheen iyo gargaarheen waa allah fa ni'mal mawla idda ilaahay tawlida walle waxa uu wanaagsan allah subhanahu wa ta'ala idda wali u noqday wa ni'mal nasir idda gargaar dalabtay allah ka doontana walle waxa uu wanaagsan ilaahay subhanahu wa ta'ala idda uu gargaaray hadaba walaalayaal abtirsiinta iyo sheegashadaas islaamka marka la sheeganaya hadda waa xaqiiqad oo tilmaamaysa quwad kaaminaho ku asturan qalbiga ayuu gelayaa horta waana ay noqonaysaa iftikhaar lagu faano qofku diintan markaa qalbigiisa gashay waxay noqonaysaa abtirsiin camala waxay noqonaysaa abtirsiin dacwo waxaana aada markaa rumayntaada aamintay inaad ku baaqdo inuu qofku yidhaahdo aniga rabbigay waa allah macbuudka xaqa ah dabeedna iimaankaa uu rumeeyey si quman oo aanu xaggan iyo xaggan u barbariiqanin uu la yimaado waxay noqonaysaa inaad amarka iyo nahyiga xagga rabbi ka yimi aada u hoggaansato intimaaga islaamku kaasuu noqonayaa oo addoommadana uu ugu baaqo qofku shayga intuu ku qowlay waa towxiidkii oo uu ku camal falay ee arrinkaa ka mid ah waman axsanu qowlan miman dacaa ila allah wa camila saalixa wa qaala innanii min almuslimiin maanta inaad islaamnimada ka faanto adig iyo gaalkana laydin kala garan waayo oo hadduu mandiqa islaamka iyo shareecada lagaga dhaaqmo qofku ka yimaado uu beledka hargeysa yimaado uu arkay inteera masaajidka soo gelaysa iyo magaalada buuxda uu arko inaan markaasi halkana galaal weyn ku yeeshay halkana galaal weyn qadaadkana soo fayday bulbul dheerna halkaa kala baxay wax yaroo jirka ku naarsan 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 oo qalalay qalalay qalalayna uu gashay uu yidhaahdo kuwani maxay yihiin waa qoloma ma kuwii xagga yahuudda mise waa kuwii kiristaanka allah allah maya meeshan islaamu baa jooga ma kuwa sidaa weeraan masaajidna soo gelayn subxaan allah islaamnimo xagga ka imaneysaa marka islaamnida laga faanaya waman axsan bal adigu la kaalay hadday jiraan cid ka wanaagsan qowlan xagga hadalka miman daca ila allah axadka daaciga noqday ee xaqa ilaahay ku baaqaya wa camila saalixan isagoo camal suubana sameeyey qaala yidhi markaasi wa qaala inanii min almuslimiin u dhaatay ogaada buu yihi caalamka iclaamka u sheego wuxuu ku saxeexay inuu muslimiinta ka mid yahay ma odhan anaa muslim anaa min almuslimiin jamaarada faraha badan ee bilyaarka ee bilaayirta ahee muslimiinta ayaan ka mid ahan ku faanayaa wax cidhiidhina kuma qabo wax caarana kuma qabo wax ceebana kuma qabo xasan albasri aayadda markuu akrinaya waa kaa xabiibka ilaahay jeceliya buu yidhi waa kaa weliga ilaahay u gargaaraya khayrada markaa ummadda ilaahay uu ka doortay weeyaan buu yidhi khalqiga alle xagga ilaahay ka loogu jeceliyey kaasi weeye ilaahay dacwadiisi buu ajiibay dadkana wuxuu ugu baaqay taa uu ajiibay dacwadii ilaahay subxaanahu watacaala camal saalixana waa sameeyey oo markuu dee ilaahay ajiibuu rumeeyey camal saalixana waa ku darsaday weliba wuxuu yidhi waqaala innanii min almuslimiin fa hada khaliifat ullaahi buu wuxuu ku dhaartay inuu muslim muslimiinta ka mida uu yahay khaliifadii ilaahay alla khaliif lagama noqdo mid khaa'ibana maaha ee ilaahay subxaanahu watacaala khaliif khulafadu arlada dhigay iyo ambiyadii iyo saalixiinta iyo salafkii tegay ayuu beddelka noqonayaa qodobka afraad ee aan doonayo in aan ku soo khatimi doono insha allah oona qodobka runtii aan dee hadafka weyn ka leeyahay oo waxyaaba dhowri hoos iman doonaan waa haddaba nisbo iyo abtirsiin dhab ah oo diinta islaamka si dhaqana loogu abtirsado awalan waa inay sheegashadaadu noqoto mid manhaj waadic ka wuduuxi shamsi inay islaamnimadu ku noqoto manhaj waadix ka waduuxi shamsi fii raabicati nahaar qoraxdoo duhur joogta sidaanay u qarsoonayn manhaj cad waa inaad la timaado maaha manhajka jirjiroolayaasha mutalawinka ah kolba kalarka uu dul maraya u ekaanayo kolba xaaladda la joogo waxaa taagan la midabaynaya ma la rabo walaalo waxaa la rabaa hadi iyo samti wanaagsan iyo dhaqan suuban iyo in la laasimo maxajada dariiqada baydaaga ah ee nebi maxamed kaga warramay calayhi salaatu wasalaam taraktukum calaa mili lbayda
وروحان إذن كل دافي وان عيلالي أن هوار إذن كسي هرين دوناي وحان إذن كغتغي دريق وهدية أو درار أو عد ليلو هاك النهاريها هداد هبين كده دوني سعي كويغي واسيد النهار كيه مالنت ودرار توكالي مقدي يقبش مدن مصارنا لا يسيق عنها بعد إلا هاري طريق قلاص يمنهج كا أنا قد ضبطي مدي له هاي هلاك ينارت وقلت لك علي أيوب أكله ما يمد كلا كمله ما صار راعبيني ابن أبي العاصم باوريو البنا وتحسيني وحسن بوري محيط هاي مركز طريق قطع يمنهج كاس وفهم الكتاب والسنة قرآن كسو مالك يسنة النبي عليه الصلاة والسلام أول لك لجين إن لبدا اللي فهمه على فهم الخلفاء الراشدين ولي بفهم كي خلفاء دي أفرطة الراشدين تاها يا صحابة يا أوردن يا تابعين تي يا قرني كي صدحات يا أتباع دودي يا كي أفراد أهل القرون الأربعة والله يسكت داري قرون تي فضل قبضنا إخيرية قاتل صفك كواد وقالي كائن دين تلقو فهمه وامد مركا مرهج كائن دوني إنه إن الله نسبة شيكته كاسي وحي السبب أنه قلنا يا أبد بعدد يأني بدقلية اللقان نبدقل الدنيا دان إلا كالفرار يا شاء الله إسخلافه آخرنا وحاو إنك أبد بعدين يا نار هل كاسي هورتا وحاويان إن بندقية أفراد والنقطة دا كواد إي هوسي منيسي طلبات وعقيدة إن أبو أبترسط عقيدة صحيحة سريمة نبد قبطة لا بد أن يوافق القرآن كأي حديث كرسولك عقيدة ذلك نبي عليه الصلاة والسلام طريقة السلف الصالح نوى أن يكون سجنات السلف الصالح السلف الصالح السلف الصالح ميت كان بنيس صحابة الرسول الربيعي عليه الصلاة والسلام ورضي الله ميت كان بنيس قرنية دي يجا أرضي ذا أقول نقضي كلا الدنبية يقول أرضي ذا يسون نقضي ميت كان بنيس كواسا لدونا يا دين تودي إن أتصف عنو الدهرو وأتصف عنو الشبهدو وأدخل لغنطو وأه إن إلهي اللي يسوديبو واللغو لي ما دوه قانسي قاسي التوحيد الشيء قال لها التوحيد توحيد كي نفهمه إياه حدو خفكو يسكد يدو إلا ما يبا يصدا هوروني توحيد كي أوك هادي إما كوبا بحكا لقيم قيبين تونتا دونك وتا توحيد الربوبية حلسو بودبودي دونتا يا توحيد إفراء الله بالعبادة يا وحباد أرن دون طايب بل أكاد مستكبر بونا غنيا كاسوا ميت كبري مركا كسن تاقي توحيدك حطو رمي وانا قلح استسلام لله توحيدك مع غيري ولي غيري هنا وانا استسلام يا فهو مشرك كاسنا إلهي بو الشريك سمي ألمو وحيد لبدا عدن بوحيد نغنيا لبا أمره مركا يضادان الإسلام دينت إسلام كسو جدا من مستكبر يا مشرك موحد كن الله بدأ سوء بحياة حقنا ووسط وحيو هلينا موقف أبو الأنبياء موقف كيسي نبي الله إبراهيم عليه وعلى نبينا صلى الله عليه وسلم يكوي مركز إيساق معيساها قرآن كريم كان ليلو قشاكي قد كانت لكم أسوة حسنة في إبراهيم والذين معه إلهي قول دار تورتا وحنو تشيدا وتحقيقي هذا الكيس وحولي قد كانت سدبعة أي أسوناته ويوهات لكم أسوة وقدوة حسن صالحة إن كده يشون أكسنا القادتانه في إبراهيم كده يتحقق اللي كده يعني نبي إبراهيم يكو يسيق اللي شرم المؤمنين تاها ومحالك كده يعني براء هذا براك إذ قالوا لقومهم إنا براء منكم قوم كودي صابي أنت مشركين تاوحي وحيكو لهذين أنكو بريبان يدين كنحي حاودان خالص صافي أنا كنها ومما تعبدون من دون الله إلهي واحد عابد إنسان سكدي الله غيرك وحنا بريبان كنها كفرنا بكم واحد عابد إنسان وان إنكرنا وانكو كفرنا معنا وانكار يجحود يديدنا يكهر إيمان شو قرمين يسكسون دوارينا وميل دحي سكو إيماننا أبدا أبدا حتى تؤمنوا بالله وحده وبدأ بيننا وبينكم العداوة والبغضاء مركز هورتا وحان لدينا عدايسان إن عداوة دحلين الدلاء عداي إيا بغضاء هو قلبك عداوتنا والظاهرك
قال كي يهودي كي كريستان كي منافق كي رافدي كشيعة الشيعان يا شيعان ما هي وين القلب يقول لا بس على إيه عين ولبا وين الكفة تحضر والظاهر كهذا عداوة كصوب حضر وبدأ بيننا وبينكم العداوة والبغضاء تقول ما مير النقطة سارين ثم يلد حي حل وصل أبدا أبدا حتى تؤمن أبدا عيد الجميع العين لكن أبدا ولي جنس صار عين حتى تؤمن بالله وحده أنت موحدين كنقطة سار أو مؤمنين كنقطة سار وإله كريج العابد يو وحويا أنت كهر يسعى عدو باري صنع حي عدو باري صنع حي لحد حاضي السلام دي وضم لولان شيء دي ما يسوي مادية مسات كلي يقود عبادة يستي معبد كلي وضم يستي يو وحاسي وحمل كم شران مكان يمكن عرض بقرض وحيل البطقانة واريا أنا أقول النبي إسماعيل بن إبراهيم إذا كنا إسحاق بن إبراهيم بكو عبد الرسطان حينك لجيري ولا الله النهاية إلهي سبحانه وتعالى سوبه شيء قرانك ولا ترضى عن كل يهود ولا مسار حتى تطبع ملتهم ما جرت مركز ويا تصدحات انتماغ إلى العبادة خالصة لوجه الله وإن الإسلام شيخ الشداد النقطة عبادة خالصة إلهي وجهه سوى سميس ألا لله دين خالص إلهي دين خالص يعني الدين صافي وحبيرات الشرك الرياء عن السمعة عن كتير بل هو عابد يا وكنت بقان كتابك يسون هذا لقد مرمان إن المسلم كن قطع عبادة ذلك إن المسلم كنت هين الله عابد صلاة ومباني ذا إسلامك توحيد كمركة هلك الله ديقو وحويا المركة سيك الله بعد ويان برهان تفهمين يسقفك إيمانك وشيغان أيو والصلاة ويان وحلو دي عاد بدي ما انت ولا لا الصلاة والرسول نفسه كان بحدا الصلاة ما ملكت ايمانك صلاة مولاها رسولك عليه الصلاة والسلام الى علي والصلاة والصلاة يوحى مسؤول كثير لا بدي ما انت ولا ضيعي صلاة هو الحد الفاصل بيننا وبينهم اني يا قال محمد كل دوانانينا صلاة اين كل دوانانينا العهد الذي بيننا وبينهم الصلاة فمن تركها فقد كفر وحديث مركاسي أحمد الترمذي النسائي ابن ماجه ورنيا البان صحيحي صلاة صلاة أبو الرسول كيري عليه الصلاة والسلام وقوي حان الله وحد فاصل إسلام كأي قال ماذا كرسار يا مسلمين تيا كفردة حد كفاصل ككلا قيبيا وصلاة هذه لقتها قال لما لهم روح سري حافظ على الصلوات والصلاة الوصلة وقوم لله قانتين وحان شيء لن يرضى لن يرضى بري جهر حقان نشاد وصبوناين إمك واقف حقا يرى حد مدى دين تودين يا بارد بارد نقرش دين تدل يرضو حتى إنا يرى بارد بارد في متقامة شيء بمركز الصبي وجديد كيها إيه مرونا أكثر خميس قروح بنا صوحي رطو فرح حد باكو قليس النشاط صومة ودبودبودي سحر قدرت يا صومة حتى نمركو هن نقضو حاتل هذا واتكعات شسيسا كان اسكتور أي صورة نيسا قل يرف ربضان حتى نوائيه لكباكو دارين أي دين تودي ما أنت بارد بارد يرطح حقي صلاة دولي بها صلاة آد وطيعي كوحويا صلاة صلاة أيان الله منطقة إسلامكم وحويا وكهض ليو عبادته وإن نغطرنا لش جبي جد بعباده إلهي سبحانه وتعالى العابده والله أدعه إلهي باوحي يقول إن الصلاة ونسك ومحيا ومبات لله رب العالمين نبي محمد وحات هذا الصلاة وصلاة فريدة الله أيام أيوه نسك وعبادته دور علينا لبض الشيء يعني قفكو يعني جهدي كيسا يددال في بدن كيسا ونكب حيو إنه عبادة خالصة إلهي وعابده مال كيسا خالص كأنا يدبي حقنا هديك يقير بلق ورعيه وكب حيو إنه إلهي سبحانه وتعالى وصل ما تقوم حياة ومباتي وقفكو نرشي سكسبضه يتساوي في إلهي لك كل ميادي مشاري اسمه لله رب العالمين إلهي مبايس كلي نرشي عدمي حتى الممات إنه قطي عباده إن قدر كيسة دحادنا انت عنك قبحنا كأفراد انتماء إلى شريعة الإسلام إن لا أبطل صد الشريعة الإسلام حق علمك يا عملك يحكم دون الشبا وإن نغطو انتصابك الدين الإسلام ونسبة الشيخة نيسا إن نغطو مركاسي شريعة الإسلام كأولا دبقه فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا التسليم وصدح مرتبه هل كان يكبر عبني صلى الله عليه وسلم ماذا مركز كوات إن كتابك القرآن كي يصنع الرسول وحكم دونته وحكم داقوت وحكم كما حكم ذا الدنيا يا لما أنت ولو هرقي سنة عن قطر وحكم داقوت دي كما حبا يوم أنه إلا حكم داقوت
وايو خير الاليه يا لويركي لدودي حاكم كمان كوري وا حكم طاغوت مركا سولي وا روتا انا واخ كلانو اينا بودي كي اسلام كنو حكم سولي ددد كو خناي ديفته انا ما خو سمي نا بودي ما نا واخ كلانو اينا سباي دلا اسكو خمانا يا دير ما لا اسكو خمانا هي وا وا حقيقه او جرا انتصاب الليله اسلام بان هيو عمر هو بين با ميش سو كريسو سوما وين الشريعه الاسلام كا لغا دب شيغو حاكم يا محكوم با كو حكوميا يكو حكوميا با مركا اد و حكومتنتو محاولي با لغو دري فيما شر بينهم سوما وحي اسكو خلافان اي نعم اجماعي و حمر هره لقد يد خلاف كما جري دليل قاضي كو سو اروري ثم لا يجدوا في انفسهم حرج مما قضيت وانا لابط عديد النقني ميا لغو حكومي ها الله محال لغو حكومي يا كراهيسن عليل هدرين ويسلموا تسليما تصدحاتنا إن دوح فريسو ودوه كانسته صدح ذات شهر الله قاهره الله إلى إسلام بان هي أم القوى بين بين غنسة وحبك من تران إسلام لماذا هذا نبي محمد دين تيور دقنا أبو الشيخ صلاة دي مركي لتاقنا مكاينو مركي سوغينو صلوا كما رأيت من أصلي حديث صحيح ورسالة سنوتو كده وتو كده حجك مركي وتدي خذوا عني مناسككم إذا قاطع ماشي حجك برو رسولك عليه الصلاة والسلام مركي ومنهجك وشي حي محويري من أحدث في أمرنا ما ليس منه فهو الرد من أحدث في أمرنا هذا وراري قد دينت وكاسبوني قفوا وحكد بكينا إي أن دينت كسبنين فهو الرد لما أقبل يوتشي على قطوريا من عمل عملا ليس على أمرنا فهو الرد وفك إلى ذنب يانو عثرا نسكر راعي عمل فالبان سمينا يا تاسن هو مردود لما أقبل يو حكم كبير نقطي وحي إلهين ونحكم بينهم بما أنزل الله ولا تتبع أهواءهم كحكم النبي محمد ويقال نحن وده وحي إلهي كوسو دشي وعدالة سمية هو ده ظهر رعي نمنك نوا نمنك أهل كتابك مروحة للهداد دون تيسك قجيسو وكوة أو مركز هدود دون تيسك قجيسن كراوائيو وكوة عن نبي محمد سودده سهوسي من نم كوة أمرك اللي قصي يلا حكم وشريعة الإسلام كحكم وهو ده ظهر رعي نيه كفدنين وكوة دميين تي الرسول كحكم ee la joogay nabiga kaleey salaatu wa salaam maxaa lagu xukumaya yahuudiy iyo kristaanki shariicada islaamka lagu xukumaya maanta waxayna haysa musibo beledkeenii aan u dhalanay inay yahuudiy iyo nasaara shariicada islaamka ku xukumeys ka daaye iyaga toodi nagu xukumay wallahi toodi bay nagu xukumay balu firso ah wada keen u dhalanay laakiin maanta marayna marka ka islaamnu meesha lagu haya maxay tahay قضب كاسنا هالكا ينودك قضب كشناد وحاوي هاي إنا النقطة الشيء كشدة إسلام ناس شيء كنا أخلاق كريمة سيد النبي محمد كأنسا إنما بعثت لأتمم مكارم الأخلاق صالح الأخلاق نوجرته وحكلا بما جرته محل يسوع صار يقول النبي محمد عليه الصلاة والسلام أخلاق ذا فريرسن إنا نسكه نون تتممه أنتك كأبور قرينة كل قمة أخلاق ذا ونكسن دقن كاسوبان صحيح وحا كلو كجري بخاري ان احبكم الي احسنكم اخلاقا اني حقيقه وحا اوو سو دوان ولا جعل ابرا ادمدا قفكه اوو اخلاق دو وناغسن ان وحا لغا بارمان التخلق بالقران مرك اداد اسلام نما شيغنايسو اخلاق دو قران كا قاده سدي عائشه بو تلي كان خلق خلقه القران نبي كا ورن دقنكيس قران بوها امر يا نهي وعد يا وعيد وحا الله وحي قران كو شيغو دون بو قاتي وانو دبقاي إلهي نوح يقولي إنك لعلى خلق عظيم إن الدوالي وحكوه الشيخان إسكدى نبي محمد دقن وين الدين يدكو سوغنتي ما أنت دقن كي دل يريدين خطر بيكو جرتا دل يريدين والله صو ويل تشو والله صو كبا إلا داي ورال بحار باللوغين وحن كدقيا وآن كدقيا وروي أمرين ما يوحبذنين حرين وقو جراني dhalinyarada markaasi rag iyo dumar biday doona baahan naqdana si fiican loo taabo oo waalidinta la hadlaya macallinow macallinow ilaahay ka yaab dadka hawsaasin kuma cuntanto inaad kristaan xiisad ka daba gasho kristaan xiisad u dhigay caruurtaadi oo baadariya inaad adna mid ka daba gasho wallayna ku cuntmin hawsaasin baa la yiraahdaa ilmaha waxaad ka dhaadhicinaysaa baadari garinu macallin inuu noqon karo waxna kala dhicin karo waxna u sheegi karo haridin oo ha oranin ruuxii diin sheegay waa bena ciise ilaah ma aku oranin laana waxaad ogolaatay inuu meesha macallin ka noqdo maxaad ku diideysaa wuxuu oranay marka
إلا ما ببنا أنا إنه ماشى معانا كنا غدي ما حس كود دفاعي دون تا إيش يا واحد كود دفاعي سو قر لك علي قر لك علي دقن كيني وحان لجيم بالله جوز صار يحترق أنا مكال كنا أنا ودي أراه إنك شخص شو لأن يرى لينا علنا إذين قدنين إذا إذين مقنين وحاتهين هاي إذا الملي هيدا عوي كقدر آياته والله ما أنت عوي كقدر بعضي مورين شري مركب بيلات وحوله وككل بهان أي كلا حبين صدان وحكم بهال ككامل ليه أورا ذا إذا الملي هيدا عوي كقدر ما لا عوض النصر إلى هيك وسيم بنو فهم يعني إنما الأخل إنما الأمم الأخلاق ما بقيت فإنهم ذهب الأخلاقهم ذهبوا أمضوه وردقني أخلاق هديت كتك تردقن كي أخلاق ذا أمدي ويسوليسا daqan kaan ay laga soo galay waxaan maanta hubaa yar yar keenya haweenkeen iyo maatadeen wax ma garateen in lagu dilaalay oo lagu helay lacag fara badan marka muassasad noocyo noocyo loo soo sameeystay madilaad kala duwan in dhaqaale badan lagu helay baan hayaa oo lagu xoogsanayo oo waxa la qaribay lama eegaye shilinka laga macaashiyo marka la geeyo baraarka yar ama subalka yar seelad la dhigo waxa laga macaashin baa la eegaya وحكنا لما يجي قدر كل حال انتماق وح النقر يا ولاء يبرع وحلا إذا هذا خرت ياك وقوله كالجعل يا ولا النمو يهيل يهاب يا حق وقوله ير يهوي ييجتك ييجف جو يكون معي يوان كوجو يوان كل علوبي يتقلب يا حق الله سينيا يفهم هالكلام وأصول من صميم العقيدة الإسلامية كبتها عقيدة الإسلام كأصول شيء كبتها ومشال هذا ما أنت الله ضيعي قف كسو مسلم هو عقيدة ما أنت أوت أبتر صدع عقيدة إيه الكيد وين الولاء النقط واضح جريس وعد عدو جيد عدو النقطة وأهل التوحيد كأتش علاته ذات أهل الخلاص كأتش علاته وعد أجر جارته وحيا أطر كريسة أطر وأهل الشرك والكفر أدلع اللودات معدود وعروته عداودنا وعطيسته ولو أغرب القارب هم نقطة قرابة هذا السكيان هم نقطة ولو قرابة هذا السكيان هم نقطة ولال إن أتلا هذا نصيب الرد شرته ولالك يقد داعيك أنا منهج اللي ما وداقه وإحنا الله ما ودي كره بل هذا أوفرسه ولالك يقول مسلم كي داعيك وإحنا ما ودي كره لكن قالك وحبان الله ودي كره مرتد كان وحبان الله ودي كره منافق وحبال الله ودي كره فاجر وحبال الله ودي كره بصاص وحبال الله ودي كره بل ادق منهجكاغا ميلدق مرق ادق منهجكاغا مرق ميلدق انتماغاغا اسلامنا شيغانيسا بل waxay ku fadhidana fiiri ilaahin baa wuxuu ri qul in kana aabaaukum wa abnaaukum wa ikhwaanukum wa azwaajukum wa ashiratukum nabi muhammadu warka daboolka ka qaad baa lagu cadee hadal waxaad ku tiraahdaa ah hijrada iyo beled kamaan ka haajirina awladii carurta xagaa geeyneena ma waxaasay ku meereysanayaan waxaad tiraahdaa hadii yihiin aabayaashin iyo inamadin iyo ubadkin iyo walaaladin iyo ooriyaha jicishin iyo qaraabadan aanu nusreenaysan wa amwaalun iqtaraftumuha iyo xoolaha kasbateen wa tijara taqshawna kasadaha iyo ganacsi garooray oo isleedihiin uu fariisano uu rukuud iyo uu khasaari أو بقنايسان هدي شرتو ومساكن ترضونها يقولي يدن عجبي وكرر علينا قتاه ساقولي يا أولي اكتر قلب بالك دعوته وحاسي هدي شيران ودمركاسي أحب إليكم من الله والرسول واتكش على عتان الله الرسول با وجهاد في سبيله ودين تإله يكر الله قادر له جهاد أنا أعطاك دورتان ها فتربصوا إيرك هذه إيرسوا بلاطم هل كان سير تشوجا حتى يأتي الله بأمره إلهي وصوص على أمرك إلهي وحسوه وضع أمرك وكوها الددي الضومضة والله لا يهدي القوم الفاسقين وكوها ويان ولاقي يبراقي قلدي أبيالي يؤبد يؤريي إنما يعشيرك على ذي تجارد يضارها أي عجب قلسية مالك أي كسبتين أمرك يجهاد لقوه هذا كم مغلان الرباط بوديارين يا هذا الرباط بوديارين يا بس وكاوية وحا إيمان دون إلهي سبحانه وتعالى أمر كيسو عقاب
لولاكي براي بولومي عرى الإيمان ما شاء الله تعالى أوثق عرى الإيمان الحب في الله والبغض في الله ألا درتي وحلوك على ذات ديوضة مكوها يسامانت ألا درتي وحلون على مكوها يساميش بصدنك لي مصاريحك الله يسوك عري وحويان ولاكي براي يا هل كاسمين كي سكوك وطمع انتماك إسلامك الله أبتر صدانواك كتضباد وحن نقونا يا انتماء دا العاطفة عاطفة دا يا الرحمة دا يا ترالها يا الله سينا يا نعمان البشير با حديث كيس كوري حديث عن وحكا قرقري وقتك عن حدنا نصيبك لكن أنا أريد بده وصو صاري أيا مركز ورين يا حديث كاسنا مثل المؤمنين في توادهم وتراحم وتعاطفهم صدح لها الرمودي وعلى الشباب ما اللي سيفي مؤمنين تا سيدا مركا كالقعل كبوددو دا خالص ايسو جعلين رحمة دا ايسو هيان ايو طرالها ايو النصر ايو قرقار ايسو قرقار ايان مثل الجسد واسيدا شركة قفك قوة دا يالي دشتكا منه عضون تداعى له سائر الجسد بالسهر والحمى وشير قف قوة دا يالا وهضيها بين كي حبني كارتو شركة دا موحو ايران ايا سوچيد يحمى قاري مسلم باسو صاري مسلمين تواصلت وحبين وشخص وبدن قفك وديال ما كلامارمو ما يحبين تاور أبوها عنو تانوان شرايا تانوان فقينيا مجرد دينت إسلامك كمان مضحى لا يؤمن أحدكم حتى يحب الأخي ما يحب لنفسه هالكي كتالا ولا ليا وان قبل قبلنا وقت كان يكون ديري إيمانكم يو شرايا أما بكامل نقنيا شرا ولا لك لنتش على دو حلالة وحد لتش عش هاي وحل الربا ولا له هذا ولالك قد حد مدو إن أتكرر عن الرسول الدو عبنا يو إن عبشد يسأك مش حنون يسحقنا يسين أبو صلاح على الدنيا إن الله تعاطفت على الدنيا إن العطف إن حريص وسمى يسال الدنيا إن المرض مرك حقني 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 ليس كل أبي يسكح وجوده سال يسح وتشيوك على الدنيا ديك الذي عاد ودل دل الله ذا فرها بدون بينقص وقلي وانو ينقص وقلي مركز سويا وريا إنكم مركز منهج كلي رهين ومدرسات كلي ومساجد كلي رهين أيين في عناي مركز ما أنت كلام مدارس يكلم مساجد يكلم مذاهب يكلم مساجد أين نقولني كنيسة دنا وانا يرجع بحسم يستي تعاليم نصارى يودكس يكريستانكا بيبل كيسي منهج كيسة قيب كان نقضي وطبعا أنت بالقوم الرسية أي كم تهاي دوان إلى قد حسم يستوي بلا واحد نقطعي لفكرية قال إيش كتب إياه عدو جميل دم بفديا هل كم بوح سوت هذا مي ولا الكهيا كل النصبة ما ماشي تشرب كلي هدي هذه كومة شيء إليك عني يقال له أنا وقلا هذا ما بدري كا كادم بيان لحد ليا أنا ما هذه كا هذا ليا بدري كان كادم بيان لحد ليا إيه أنا وده هذا اللي ده يقال بنين يقول سو دورة يا ما يحدان وداد بس صهر فري صنبا انت سلطان سلطانيو اوداي اوداي مره سو ميل سوكيه اسلام اسلام حدان وداد بي اسكو غدبن مانت بادري وداد با دبر كسارين مانت يينان اسكو حبسامين اك دبر كموت كنان اسكا لالينو انا واخ كلا غران ماي انتماء الى الجهاد بان كسو غبغبينيا كلمه كوبانو انتماء الى الجهاد يا أريا وداد في جهاد مصوغرة سودنتي خطرت هيد بان تعبتي ميا أريا مسكين هاو دكت بيسين لا جوسي دكت هذا بيسين لا جوجو بحيامية أنا جو حنك هذا ليا جهاد في النفسي أرت النفط هذا لجهاد أديك تكوجو شفت لجهاد أرتا تسا جهاد كعب بان ما هذا جهاد وحنا قطريا ما هذا عدو نجري ذكريا والنفط هذا لجهاد بورو يسجار كيس كده نيو حاجاً ضرالاً يا دكان حمد أنا يسكت دانيو أنا قتام قلتنا والجهاد في الشيطان الشيطان كان يسكري إن الشيطان كان يسكري دوان خوكو باقينا والمنافقين والفاجرين ما كان نفط يا الشيطان ككعت كاتو أياد خوضاً فالسقاط يا فاجرين يا منافقين تكلبا أدسكي علين كرينا إيكوا هورت مركا هوري نفط يا الشيطان ككهوري ثم الكفار مركا أفراد قالدين لجهادين مركا قالدين لجهادين هدي لكن صدق راح رأينا صورة مين قال هذا يسكي عين كريمين الجهاد الذي شرع إعلان لكلمة الله جهاد معلو شرعي إن إلهي الدين تيسيك المدي سكر نقطه تمكين لهداية في الأرض هداية إلهي أرنض الله قصة قال الدنيا تركيز للدين الحق
إن دي بدل الله أسد دين تحقق أي جهاد كله قط على جلعي. سيدا درت العبادوي فربضن ولو بهدات لا تطوع حج كي عمرض يا صلاة يا صوم كي يسكده يا يكف دي بدني وأمر كانوا فرت عين كنا قلنا. واو كف دي بدني هدو لكن فرت عين يا هيميا صلاة دي بلود جاي. صلاة دوار تدي بلود جاي هسي جوكتو. هدي يسقبوا وياه. تستور مركز الصحابة وفرنا يعني أنا سمعت الحديث كبخاري كوريني سما وعري واحد أن تكلني طبعا ندي ما راح أص أيام صلاة الصبح تكلني بقول وين مدينة ده لخمس سنين مركو عين كاس وكلية هاي وحوي قد فرض يوم مركو واحد كسب وكاو فضل بدن يا ويا مركو وكاو ليسنيا والجهاد ماضي في هذه الأمة ما دام العدو تقاتل جهاد بعد ماضي بل إذا كشيء كيامية جهاد كأمة الإسلام كوان وكسولين أنت عادوا جهاد للجلا ولا لدق على ما أدو يده كركيدة وجوبه عمران بن حسين حديث كيس ما قرني رضي الله عنه رسول كايد عليه الصلاة والسلام بكشاجي لا تزال ضائفة من أمتي يقاتلون على الحق ظاهرين على من وأهم حتى يقاتل آخرهم المسيح الدجال أبو داود يا أحمد يبقى صار إلا لك يا حاكمك الباني نمرك صحيح صحيح هذا كتير أبوه وحري ضائفة قحويا قيب ummada ida kamidi waligaa ummadeeda ka suuri meesay buu qayb kamidi inay la dagaalamayaan cadawga iyagoo xaq saabitu loo ku sugan manhajka xaq ah iyagoo qaalib ka noqonayo ka qaalib noqonayo cid kasto la colaytid walaayo dur ma khalafa wala mar khadalo cadawga ka soo horjeeda iyo walaalkooda garabkooda ka baxay midina waxba ma yeelay hatta yuqatil aakhiruhum almasih dajjal daifadaasi ummada marka shucabkeed iyo qaybahoodu dhan kamid bay noqonays نصرة أمريكا دار نصرة دار الإسلام محن كل هذا نصرة الإسلام في الشام هو بطن الكاسة إلا كودن بيا نبي عيسى مركو صباح وسودجو النبي عيسى يقول هذا مسلمين اللي تقول هذا إذا كان أمريكا بربر برك إن الإمام يهيدون كيستوكية النبي عيسى أمريكا ودلي دورة دجال إلا إلا دجا علمان إن دجال إلا دجا علمان مؤمنين تأخر الزمان كودن بيا جهادكو مالين ما كلفور ما يمارين ولو يوم واحد ليس في الدنيا ما يسمى جهاد. قالك الدين تكجت على عدو لك على. الدين الإسلام قالك كجت على لك على عدو. وحنا كل سوق بجبين يا ولاد. رسول كأوحى الرأس الأمر الإسلام. يعني هو إيمانك. أرينك ما ذي حس هو إسلامي. يعني هو توحيد كي إيمانك وعموده الصلاة. تيرك الحياة لفظ برتاهنا والصلاة والدروة سنامه الجهاد. دورت أورك دروة سنامك فيك تبارك الله يرحمه. طبعاً وأنا إسلام ما دي سنتحي حتى ترجع إلى دينكم دين كامل صحيح وين نحيله أو محيا دواء دين مركزي أركان إيمانية شرعية لدين تإسلام كي أتي إسلام كباين نحيله أو ركوا حدود ده اللي بدي سيا لقون تيسي لرالة كرسي كده كذي سنوا عيسى الإسلام معناها جهاد هو عيسى الإسلام إسلامكم بعيسوبة إلا بجهاد إسلام كله بجهاد بكون عيسوبة جهاد اللسان وجهاد الصيف جهاد كحجدة يبيانك يجهاد كهوبك يسلاحة وليبا مدو وليبا مناسبات قارو قادن كرا ميش اللوغو باهي بدا يمركو جوغو حد كان هداد جوغتا مانتا حجة اللسان بالاقار ربا ميش يدا هداد جوغتا ندى حجة السلاح بالاقار ربا مدنا فرصد يدا هدا يعين حديث كواسعي ترمذي صحاب الألباني في الإرواق لأن ما كبقان ايو موضوع عانوغو ترقلي ولا لها ايقا مانتا فراها بدان ايه وقت يقولك مصر ما يروب كنا وسوا أم كذا يعني وحندونا يا يعني أم الفارقة مرة بله إسلام نمو محققة أو مصفى أو صافية أو دبعة وإلهي نجا أقبله وإنه أدون ككل عيسو لكنا بدبادنا آخرنا نرت كبد بدنا تشندنا عن كوج الله أيان ربنا وراءه وأنت تلعب ترسينا هاي لما تذكر ده دونك قرنين أنت وحكة بدن بندورينا سدانو صوش رحني واتصاليال كلمه كستون مانتا كهدلنا محاضره كليغت نقول لهيت هل هي وبالله تعالى توفيق سبحانك اللهم وبحمدك لا اله الا انت استغفرك واتوب اليك.